انزل علینا کسفا من السماء۔ گڑا تو آسمانی چنڈے مئے سرا دور دے۔ تمامیں قوماں چہ پیغمبراں باقاعدہ نہ منگا ورند ہمے بگو، گڑا بیار اللہ ءِ عذاب ءَ، چی مارا اینکہ پاترپ دیئے؟ اے تئی بیم و پاترپ ءَ ما کم نہ کنیں، ہچ نہ بی۔ اے زلزلہ و اے طوفان، اے سائنسی چیزاں، سائنسی چیزاں، بلے تئی دستا و نہ، نہ۔ تئی اختیار ءَ نہ آیگ انت اش و نہ کہ آہتاں تو اش داشت کنے۔ پمیشا گوشنت اللہ ءِ عذاب۔ کاینت اللہ ءِ مرضی ءَ و کننت ہما کارا کہ اللہ لوٹتا۔ جی ہاں، چو باریں اللہ ءِ عذاب پہ اشتاپی لوٹت، خیر، بلوٹتے۔ افرأیت، تو بچار جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو بچار۔ ان متعناہم سنین، ما اشانا موقع بدیں، وشنودی و وشحالی و آسودگی و ہستی و دولت و مال و دنیا بدینش، پہ پراہی و شایگانی سالانی سال۔ چونکہ اے دورے، اے قرن و زمانگانی تہا لہتے یورپی ملکاں، یک و دوئے خلیجی ملکاں سالانی سال انت کہ الحمدللہ یک پیما آباد انت۔ اللہ پاک ءَ ہستی و مال و دولت و اسباب داتگ انت۔ بلے یعنی اے مثالے۔ تو فرمان کہ آ کافر و مخصوصاً ہما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما نشتہ و اشکننت و قبول نہ کننت، فرمان کہ اگر ما ایشان مدت و مہلت بدیں سالانی سال، بلے ثم جاءهم ما كانوا يوعدون، و پدا سالانی سال و رند آیانی سرا بیت ہما قول و قراری کہ ما پیسرا گوں آیاں کرتا۔ پیغمبر نزورگ ءِ شرطا اللہ ءِ عذاب، اللہ ءِ قانون ءِ دیما اوشتگ ءِ صورت ءَ اللہ ءِ عذاب۔ اگر آ دمان آیگ ءَ یک روچی پدا ہم کیت، قرن بگوزاں، سال و زمانگ بگوزاں، آ مدت پدا کیت۔ فرمانے کہ اگر پدا آ مدت کہ بیت، ما اغنی عنهم ما كانوا يمتعون۔ گڑا آیانی کارا نئیتیں ہما مدتے و فرصتے و موقعے دراج و پراہیں کہ آیانا دئیگ بوتت۔ کارش نہ۔ و قرآن کریم دگہ جاہے اشارتاً فرمان کن، مفہوم آیت ہمشی کہ آیانا گوشگ بی کہ شما بارے اے حسابا بجنے کہ زمین سرا اے وشین وشنودیں حالتی چیزی شما دیستا و مزنیں سال و زمانگی گوازینتا شما، نہ کچھ۔ تنا اندازے کہ لہتے روایتانی تہا اے خبر ہم کیت کہ لہتے ہمے گوشی کہ دنیا تہا ہمے زندگی و آسودگی و وشنودی ہنچو بوتہ کہ یک بانے کہ دو دروازگی بر بہ بی۔ یک مردمے بہ اے بانا دو دروازگ بر، چہ اے دروازگا پتری، چہ آئی درکے۔ ہمے مدت کہ چہ ادا پترت و اودا درا، اے دنیای زندگی ہمے کہ۔ فرمان کہ ما اغنی عنهم ما كانوا يمتعون۔ گڑا آیانی کارا نئیتیں اے دراج و پراہیں مدتے کہ آیاں ادا پہ وشحالی و وشنودی گوازینتا۔ چہ دنیا اے کنڈ تنا کنڈ مردم چہ آئی ترستگا۔ آئی زر و آئی سکہ کلیں دنیا کنڈ کنڈا پہ گر و دئے خاطرا زورگ و دیگ بوتا۔ ما كانوا يمتعون، ما اغنی عنهم ما كانوا يمتعون۔ ہچی آیانی کارا نہ۔ ادا بچار نو۔ فرمانے کہ لا يؤمنون به حتى يروا العذاب الأليم۔ اے مردم قرآن و اللہ پیغام و اللہ رسول سر ایمان نیارن تا وقتی کہ دردناکیں عذاب بگنداں۔ آ ٹیم کہ عذاب اش دین و بغیر ایمان دگہ راہے پہ وت نہ گنداں۔ گڑا قبول کناں۔ اللہ اکبر۔ كذلك سلكناه في قلوب المجرمين۔